سبحان الله الله جا ٻانهڙؤ! الله صورتون سڀني کي سٺيون عطا فرمايون، پر تنهنجي منهنجي محبوب، مديني جي تاجدار، اڙين جي آڌار، آمنه جي لال، سڄي جهان جي رکوال کي الله تعاليٰ اهڙو سهڻو بنايو جو دنيا جا شاعر شعر ڳائيندي ڳائيندي حسن جي تعريف ڪندي ڪندي هر هڪڙا هليا ويا، ڪي آهن ڪي ايندا رهندا، سڀ فنا ٿي ويندا. الله فرمائي ٿو، ورفعنا لڪ ذڪرڪ، منهنجا حبيب مغرب کان وٺي عشاء تائين، عشاء کان وٺي سڄي رات فجر تائين نعت خوان ثنائون ڳائيندا رهندا، تنهنجو شان مان الله وڌائيندو رهندس. او سڪرنڊ جا مسلمان ڀائرؤ! اگر دل لڳائڻي آ ته سهڻي رسول الله سان لڳايو، دل ۾ جڳهه ڏيڻي آ ته سهڻي نبي پاڪ جي عشق محبت کي ڏيو، ڇو جو عشق محبوب عشق محبوب خدا اي دل جسي حاصل نهين، لاک مومن هو مگر ايمان ۾ ڪامل نهين. جيسيتائين نه دل ۾ نبي پاڪ جو سچو عشق، حقيقي محبت ناهي ۽ اهڙي محبت رکو. اولياء الله مثال ڏئي سمجهائيندا آهن. علامه رومي رحمة الله عليه هڪڙو واقعو مثنوي ۾ لکيو آهي، فرمائي ٿو، اڳئين زماني ۾ ماڻهو انسان وڪامندا ها، جيئن سڪرن جي پڙي تي ٻڪريون وڪامنديون هن، مينهون وڪامنديون هن، ڍڳا ڍور وڪامندا هن، اڳئين اڳئين زماني ۾. انسان وڪامندا ها، اهو به منهنجي محبوب جو ڪرم آ، ان جي آمد جي برڪت آ جو منهنجا ڀاء اڄ تون ۽ مان غلاميء مان بچي وياسين، ان غلاميء مان ڪڍڻ واري جيڪا ذات آ، اها آمنه جو لال مديني وارو تاجدار آ. سبحان الله. جي نه ته منهنجا ڀاء اڄ توکي مون کي ماڻهو رسا وجهي کپائيندا وتن ها، ڪو قاضيمن جي پڙيء تي، ڪو نوابشاهه واري پڙيء تي، ڪو سڪرن جي پڙيء تي، اسان وڪامندا وتون ها، اڄ جيڪڏهن عزت واري زندگي تون ۽ مان گذاريون پيا ته اهو ڪو تنهنجو منهنجو ڪمال ڪانهي، صدقو مديني واري مصطفيٰ ڪريم جو. پوء جيڪو ايڏا احسان ڪري، ان جا ٿورا ڳائجن يا نه ڳائجن؟ سبحان الله. رومي صاحب فرمائي ٿو، اڳئين زماني ۾ انسان وڪامندا ها. هڪڙي بادشاهه ڪنهن غلام جي تلاش ۾ وڃي ڪنهن منڊيء ۾ لٿو آ. اتي هن کي هڪڙي عورت وڻي وئي آ. ان عورت کي خريد ڪري وٺي پنهنجي بنگلي ۾ آيو آ. محل ۾ رهايائين. جيئن جو اها عورت ان محل ۾ پهتي، قدرت الله جي، بيمار ٿي پئي. صحت صحيح نه پئي ٿئي. بادشاهه ان سان محبت ڪري ويٺو هو. ڊاڪٽر گهرايائين، حڪيم گهرايائين، مولوي گهرايائين، جادوگر گهرايائين. حڪيمن دوائون ڪيون، وظيفا ڪيا، مولوين صاحبن، جادوگرن ٽوڻا ڦيڻا ڪيا، پر ڪو به فائدو ڪونه پيو پئي. آخر بادشاهه پريشان. رات جو بادشاهه کي خواب آيو، فلاڻي علائقي ۾ وڃ، ان علائقي ۾ هڪڙو مولوي صاحب سائين آ، حڪيم آ. ان کي وٺي آ، اهو تنهنجي ان ٻانهي جي علاج ڪندو، چڱي ڀلي ٿي ويندي. بادشاهه پريشان ته هونئن ئي هيو، ماڻهو وڃي ڀڄايائين، وٺي اچو ان حڪيم کي وٺي آيا. حڪيم صاحب نبض تي هٿ رکي سمجهي ويو ته هيء ڪنهن جسماني مرض جي متلاشي ڪانهي، هيء ڪنهن جسماني مرض ۾ وتل ورتل ڪانهي. هن کي جيڪو مرض آ اهو عشق جو مرض آ، اهو عاشق هن کي محبوب ملي ويو، هيء چڱي ڀلي ٿي ويندي. ادا! الله کان گهرو ته پنهنجي محبت گهرو. الله کان گهرو ته پنهنجي محبوب جي محبت گهرو. اي عشق نبي ميري دل ۾ ڀي سما جانا. ٻيو ڪجهه نه چئو رڳو آمين چئو زور سان. الله اسان توهان کي سهڻي نبي جو عشق عطا فرمائي. ڪهڙو؟ فرمائي ٿو اي عشق نبي ميري دل ۾ ڀي سما جانا.